اے دوستو، اساں اپݨے مکان دی چنائی کیتی سے، فٹ صاحب۔ اے اپݨے مکان دی چنائی کیتی سے۔ اے ݙیکھ گھنو۔ ہݨ لڳدا وی ہے جو ٻیلی مکان جیڑھا نا کیا ہے، جان اچ جان آ ڳئی مکان دے۔ الحمدللہ۔ اے دوستو، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ مکان دی چنائی، اے سب کجھ۔ اے تساں ݙیکھ گھنو۔ اے سردار عمر حیات خان رمضانی صاحب دا سی مکان ہیوے۔ رب نواز خان رمضانی صاحب مرحوم ساݙا بھائی، اللہ اونکوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو RNK YouTube official, یعنی رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ دوستو، اے میں چینل اپݨے پیارے بھائی، اپݨے محسن رب نواز خان رمضانی دے ناں تے بݨائے۔ میں امید کرداں تساں سارے دوست ایں چینل کوں سپورٹ کریسو، لائک، شیئر تے کمنٹ، سبسکرائب ضرور کریسو۔ دوستو، ہک پریس کرݨ دی ضرورت ہے، پیسے نہیں لڳدے، اگر پیسے لڳدے ہن تاں تساں ݙساؤ، مفت اچ پریس تھیندے۔ اے تساں دوستیں دیاں محبتاں ہوسن، تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تساں ساݙے نال محبتاں ونڈیسو۔ امید کراں تساں سارے دوست ساکوں مایوس نہ کریسو، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ دوستو، اڄ تہاکوں ہک نویں تے نصیحت آموز تے سبق آموز تہاکوں ہک کہاݨی سݨیندوں، تہاکوں واقعہ سݨیندے ہیں۔ انشاءاللہ تساں سݨ کے بڑے محظوظ تھیسو، تہاکوں بڑا مزہ آسی۔ اور تساں ساکوں کمنٹس وچ ضرور ݙسایا کیتا کرو کہ تساں ہیں کہاݨی کنے کیا سبق حاصل کیتے، کیڑھے نتیجے تے تساں پہنچو۔ اے لازمی تساں ساکوں کمنٹس کر کے ضرور ݙسݨے۔ اساں تہاݙے کمنٹس انتظار رہسوں کہ تساں کیڑھے نتیجے تے پہنچو۔ چلدے ہیں ویڈیو دی طرف۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت سیٹ ہے؟ اے رمضانی صاحب دے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اے سارے ساݙا دوست ہے فوجی اسد صاحب امدانی۔ اے ساݙا جگری دوست ہے، ساݙا بھرا ہے، ساݙا محسن ہے۔ اللہ اینکوں درگاہ سلامت رکھے، اللہ اینکوں ہسدا وسدا رکھے۔ مہربانی جناب۔ ٹھیک ہے نا سئیں؟ اڄ تہاکوں دوستو ہک کہاݨی سݨیندے ہیں، انشاءاللہ تہاکوں سݨ کے بڑا مزہ آسی۔ دوستو، ہک پراݨے وقت دی ڳالھ ہے، ہک شخص کنے ہوندا بھولوں۔ ہوندی بھولوں نال ایسی یاری ہوندی، ایسی یاری ہوندی، ہر وقت ہونکوں اپݨے نال لئی رہندا۔ ساری مخلوق کوں اٹکیندی، وے اللہ دا بندہ، ایں توں بھولوں کوں رلئی ودا رہندیں، بھولوں بھولوں ہوندن، اے نادان ہوندن۔ او آہدا، واہ بھئی، تہاکوں کیندا پتہ ہے ہیندے وفاویں دا۔ او انہیں دا بھولوں دے والا تعریفاں شروع کر ݙیندا۔ ہیندے چ بھی چنڳائی ہے، ہیندے چ بھی چنڳائی ہے، ہیندے چ بھی چنڳائی ہے۔ اے ایں ہے تے ایں ہے، سارا تعریفاں سن، یعنی کہ جھڑݨ شروع کر ݙیندا۔ اونکوں بڑا سمجھیندے ہن، لیکن اوندی ڳالھ سمجھ اچ نہ آندی۔ او باضد، او آہدا، میݙا وفادار ہے، واقعی ڳالھ صحیح ہے، جانور وفادار ہوندن، ایندے اچ کوئی شک کائنی۔ لیکن نادان وی کجھ چیزاں ہوندن، بھولوں جیندے نہ ہا، بھولوں ہوندن صاف ظاہر ہے۔ دوستو، او کہیں دی ڳالھ نہ سݨدا ہا، کہیں دی ڳالھ نہ منیندا ہا، نہ کہیں دی ڳالھ اتے او عمل کریندا ہا، او اپݨی من مرضی کریندا ہا۔ ہک ڄݨے کوں دور سفر تے ونڄݨا پئے ڳئے، ٻہوں دور۔ آکھیسی ٻیلی ہݨ کہیں کوں رلا کے ونڄاں؟ جیکوں آکھیسی، ہوں ہر کہیں آکھے، یار تیݙا یار تے وفادار تے بھولوں، ہݨ ہوں کوں بھولوں کوں رلا کے ونڄ۔ پچھے جوان آکھے، یار ٹھیک ہے، چلو کوئی مسئلہ نہیں، میݙا ہے تے وفادار، ٹھیک ہے نا، ہر اوکھے ویلے میکوں او پکڑدے، میݙے نال وفا کریندے، میکوں او سمجھی کھڑے، میں اوکوں سمجھی کھڑاں، کیوں نہ میں اپݨے بھولوں کوں رلائی ونڄاں۔ او سئیں سفر دی طرف روانہ تھی پئے۔ بھولوں نال تو مالک ہی نال۔ ٹر پن، ٹر پن، ٹر پن، سارے ٹردے ٹردے خان صاحب ہک جا تے تھک ڳئے۔ بھولوں کوں پیا آہدے، میں کرنا آرام، ٹھیک ہے نا، توں میری نگرانی کر۔ بھولوں آکھیا، ٹھیک ہے سئیں، تساں سم ونڄو، میں جیڑھا نا سئیں تہاݙی نگرانی کریساں۔ مالک سم ڳئے، بھولوں انہاں دی نگرانی تے ٻہہ ڳئے۔ او لحظے لحظے مکھیاں ٻاہندیاں انہاں دے اتے۔ کہیں ویلے کݙو آ ٻہیا، او اٹھا چھوڑدا، کہیں ویلے کݙو انہاں کوں اٹھا چھوڑدا۔ آخر کار او بھولوں پچی پئے ڳئے۔ او ہک دفعہ نک دے اتے آ تے ٻیٹھی ہس، بھولوں کوں لڳی ہے کاوڑ، ݙو چھری لاتھی، چا تے ہکلی ہس۔ مکھی تاں اݙری ڳئی ہے، گودے سیندا بڑا نک کپ رکھے۔ ہوں کھادی ہے چھرکی، اٹھے ݙٹھے تے سارا خون آ۔ مارے نک کوں ہتھ، خان دا نک ذرا نہ کپیا لاتھا، بھولوں نک کپ رکھے، اوں آکھیا اوہی برباد تھی ڳیوں۔ پچھے چیتا جا تھیسی، اے دھاڑ وو میکوں ساری مخلوق آہدن، اے تاں نادان ہے، بھولوں دی، بھولوں دی یاری، اے نہ دشمنی چنڳی ہوندی ہے، نہ یاری چنڳی ہوندی ہے۔ میں تاں ہݨ مر ڳیا، لوکیں کوں کیا منہ ݙکھلیساں؟ ول اے جیڑھے نک خان کپوائی ودا، جیڑھے لوکیں ݙٹھے انہیں آکھیا کیا تھئے؟ انہیں آکھیا چپ کرو، برباد تھی ڳیوں۔ تہاݙا آکھݨ صحیح ہوندا ہا، بھولوں دی یاری چنڳی نہ دشمنی چنڳی ہے، برباد کیتے سی میکوں۔ دوستو، تساں ایں ساری کہانی کنے کیا نتیجہ اخذ کیتے؟ اسد بھئی، تساں ݙسو تو کیڑھے نتیجے تے پہنچو؟ نتیجہ سئیں ایں حد تک پہنچے کہ اگر کہیں نال وی دوستی رکھو تو کوئی سمجھدار، عقل، باشعور انسان نال۔ ماشاءاللہ سر، تساں دوست نال نہیں رکھݨی۔ اسد بھائی دی تساں ڳالھ کوں انشاءاللہ سمجھ ڳئے ہوسو۔ تساں وی ضرور کمنٹ وچ ݙسیسو، اگر تہاکوں سمجھ آئی ہووے تاں۔ انشاءاللہ دوستو، اساں تہاݙے کمنٹ دے انتظار وچ رہسوں۔ ہک واری ول آکھسوں تہاکوں اساں، او حنیف بھائی آلی کار، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ سبسکرائب نہیں سی، سبسکرائب کرو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔